بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد عبادة بن الصامت الحديث إنها يمساسلوا ين إتبان ين أنسنم يمساسلوا أحاديثوች شرح ላይ في أواخره ነው ያለነው استطرادا እንግዲህ في أواخره ያመጡልን مرتكب الكبيرات عندنا يعلن أهل السنة والجماعة فلذه لا يسلب عنه مطلق الإيمان بلنا قدي مؤمن هنا عاصينه ويدقمو مؤمن بإيمانه فاسق بمعصيته نوم من لو أهل السنة والجماعة قاطبة يهنهم ملوت خلافا لبعد الذين خرجوا عن طريق أهل السنة والجماعة السلي نو ينقدي دليل أسالفه ولهنم ليلا دليل لعمتنا ولزه وعن عبد الله بن مسعود رضي الله عنه أنه قال لما أسري برسول الله صلى الله عليه وسلم انتهي به إلى سدرة المنتهى فأعطي ثلاثة أعطي الصلوات الخمسة وخواتيم سورة البقرة وغفر لمن لا يشرك بالله من أمته شيئا المقحمات وهذا هو الشاهد رواه مسلم في صحيح الإمام مسلم 173 حديثنا إلى في كتاب الإيمان فملو سلم يجمروا بعد المقدمة كتاب الإيمان لي مقلبابتنا صحيح الإمام المسلم من قالوا عبد الله بن مسعود لما أسري برسول الله صلى الله عليه وسلم الله سبحانه وتعالى الله الملائكتين ودلا يزواجه سيد انتهي به إلى سدرة المنتهى سدرة المنتهى متبال بوتا درسوا እንግዲህ ሲድራ ማለት ቁርቁራ ማለት ነው የቁርቁራ እንግዲህ ስሙ ብቻ ነው ያቺን አላህ Subhanahu Wa Ta'ala ነው የሚያውቃት አባማል المنتهى ማለት የመጨረሻዋ ከላይ የሚመጣው ከዚህ የሚዘልቀው የሚያልቀው እዛ ላይ ስለሆነ ነው ሲድረተል ሙንተሃ የተባለችው ብለናል በሌላ ሐዲስ እና እዛ ሲድረተል ሙንተሃ ላይ ሲደርሱ ከሷ አላለፉም ማለት አይደለም እንግዲህ የተሰጡት እዛ ነው ለማ فأعطي ثلاثا ሶስት ነገሮች ተሰጧቸው ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቢعطى ሁለት ይሰዳል ብለናል ሲغير مفعولا اول نائب الفاعل ይሆናል ይሄ ثلاثا مفعول ثاني አንደኛ أعطي الصلوات الخمسة እንግዲህ አምስት ከሆኑ በኋላ ማለት ነው ያለው ባለዛ ስንት ነበሩ 50 ነበሩ አምስት ወቅት ሶላት እዛ ላይኛው ቀበሌ ነው የተሰጣቸው አምስት ወቅትን ሶላት بعد المراجعة وكذا وخواتيم سورة البقرة يا سورة البقرة ደግሞ መጨረሻዎቹን አያቶች አመነ الرسول ከሚለው እስከ መጨረሻው እንግዲህ ብዙ فضل አላቸው ተብሏል من قرأهما في ليلة كفتا فضل هذه الآيات ብዙ ቦታ ላይ አልፏል ሐዲስ ላይ ሁለተኛ እሱን ተሰጡ ይሄ እንግዲህ ሐዲሱ አንድ ስለሆነ ነው የሚያመጡት ሻሂዳችን ላለንበት ማስረጃው وغفر لمن لا يشرك بالله من أمته شيئا كأمتاቸው ደግሞ ለማያሻርክ አካል ተምሮላቸዋል المقحمات ከባባድ ወንጀሎች ሙቅሂማት ጀምዕ ነው እንግዲህ ትላልቅ ወንጀሎች ሽርክ ካላሻረከ እንዳካል ምን ይሆናል እየተባለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ይምራዋል ለሻለት ይምራል ስለዚህ ሙርተኪቡል ከባኢር ምን አይደለም ነው ምንለው እኛ ካፊር አይደለም ኢማኑ ጎደል ያለ ሙእሚን ነው ምንለው ወይ ኢማን ስላለው ሙእሚን ነው በወንጀሎቹ ደግሞ ምን እንለዋለን አመፀኛ ፋሲቅ እንለዋለን እንጂ ከሚላ አናወጣውም እሳትም ኻሊዳ አይሆንም ደሊል እንግዲህ ይሄ ሙስሊም ላይ ያለ ሐዲስ 173 ብለዋል ተምሮላቸዋል ሽርክ እንግዲህ ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ስለዚህም ደሊል ነው ለአህሊ ሱና ወልጀማዓ ሁን የቀራነው ሐዲስ قال ابن كثير في تفسيره الامام ابن كثير في تفسيره من قالوا رحمه الله واخرج الامام احمد والترمذي وابن ماجه
والنسائي بيقولوا من أصحاب السنن እንግዲህ ሶስትን ዘከሩ ነሳኢ في الكبرى ካልሆነ مجتبى ማለት ነው عن أنس بن مالك رضي الله عنه قال قرأ رسول الله صلى الله عليه وسلم هذه الآية رواية ابن ماجه تلا نقرأ أنس بن مالك رضي الله عنه منالو يا الله ملائكتنا صلى الله عليه وسلم يتشن متمتعون أنكس قروا من ملون آية هو أهل التقوى وأهل المغفرة يمدثركم للناس يا شباب مالك يا دلش ما جرشوانا 56 ይላል መጨረሻው እንግዲህ هو الله أهل التقوى ማለት ሊፈሩት የሚገባው ጌታ ነው وأهل المغفرة ማለት የማርታም ባለቤት ነው እሱን የፈራ በልሱ ያላሻረከን አላህ Subhanahu Wa Ta'ala ይምርለታል ነው ትርጉሙ ይሄንን ቀሩና وقال نبياتنا صلى الله عليه وسلم بعد تلاوته وقراءته لهذه الآية قال ربكم جيتاچو اندهالال أنا أهل أن أتقى فلا يجعل معي إله لا ملينا سكن صفال اتقى بالو ومنصوبون ومتعطفون وملوت اني تقباينن لفرع اني قال يا املاك مملك لا يدرك يتقباي ببچኝነት لملك يتقباين ጌታ ነኝ እያለ ነው በዚህ አያ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አያውን ፈሰሩ فمن اتقى أن يجعل معي إلها يتتنكك أن يقال للا أملاك كما أدرك كان أهلا أن أغفر له إني لسو اندمر اللت يتقبعوا يهنال إني بني على الشرك للا وانجلن كوان بسارع أهل من دنونو ما يمارتا بالي بيتنا يهم قدي كشرك للا يال كهنا وانجلو منا يرقمنا آيا كفرهم مع أن الحديث لم يثبت وتغني عنه أحاديث أخر ليلوج أحاديث وجالو يابقى قالوا إيه ألسبتن بلوال حديث انقدي من قالوا ضعيف إسناده ضعيف رواه الترمذي سستشي 325 حديث لالو ساتو نسخه هنا لمخرجو يعني انقدي بنسخة تحفة الأحوذي 3328 حديث 25 سايون هيا سمنت زاولاي ترمذي انقدي ياورونا في تفسير سورة المدثر كتاب التفسير لاي مايت نو ترمذي ايه حديث حسن غريب يلوتال مع ان احد رواته يعني عندنا هنا هون የሚያመጡት راوي ليس بالقوي يلال وتفرد به عن ثابت يا شباب ضعيف የሆነ ሰውዬ ብቻውን አንድ ሐዲስ ካወራ ሌላ ሙታቢ ምናምን ከሌለው ሐዲሱ ምን አይሆንም አይቀወይም አይበረታም مع قوله هذا حسن يلوتال طيب المهم ابن ماجه سنتلال 4299 እንግዲህ قبل حديث البطاقة እናሳልፈናል ابن ماجه ላይ 4300ኛ ሐዲስ ነው ብለናል ይሄ ደግሞ ከሐዲስ البطاقة ቀደም ብሎ ከዛ ቀጥሎ ነው حديث البطاقة ማለት ነው والنسائي في الكبرى كما في تحفة الأشراف አንደኛ 139 አህመድ ሶስተኛ 142 እና 243 ወዳሪሚ ቁጥሮች አምጥተዋል ሌሎችም እና ሐኪምም እናምን وغيرهم من طريق سهيل ابن عبد الله القطعي وهو اخو حزم ابن ابي حزم القطعي من عن ثابت عن انس بن مالك موقوفا مرفوعا ليس موقوفا مرفوعا እንግዲህ ምን አሉ ያወሩት እንግዲህ سهيل የሚባል ሰውዬ ነው ابن عبد الله القطعي بالا يا حزم ابن ابي حزم القطعي وندمنا قالوا كثابت ነው የሚያወራው قال ابو عيسى الترمذي هذا حديث حسن غريب وسهيل ليس بالقوي في الحديث وقد تفرد سهيل نمله سهيل بهذا الحديث عن ثابت سهل نملهما قلت سهل ابن ابي حزم القطعي ضعيف እንግዲህ ስሙ ላይ ሁለቱም ተክቢርም ተስጊርም ካለ ነው አለዛ ምንድነው ስሙ ያለው سهيل ነው بالتصغير وليس بالتكبير طيب ስለዚህ እንግዲህ ሐዲስ ላይ ቀውይ አይደለም ማለት ከሳቢት
البناني بماورات ደግሞ متفرد ነው ከታቢቱን البناني ይሄንን ሐዲስ ከሷሂል ሌላ ያወራው ሰው የለም በዛ የተነሳ እንግዲህ ተخريج الالباني እንታላችሁ ሱናን አቢ ዳውድም ላይ ማን ነው ሱናን አሁን ያለነው ትርሚዚም ላይ ሱናን ኢብኑ ማጃህም ላይ ሐዲሱን አይሰብትም ብለዋል على كل الاحوال እንግዲህ ሌሎች ማዕናውን የሚያይዱት ይኖራሉ ሌሎች አሐዲሶች ከሱ ያብቃቃሉ ብለን ይሄ እንግዲህ مرتكب الكبيرة ብዙ አቂዳ ኪታቦች ላይ ያሳድፈናል اهل السنه والجماعه بالاجماع كملا አይወጣም እዛም يوم القيامه خالد في النار አይሆንም ሳይተወበት እንኳን ቢሞት امره مفوض الى ربه ነው ምንለው በዱንያ ደግሞ ካፊር የሚል ስም አንሰይመውም مؤمن بإيمانه عاصٍ بمعصيته او فاسق بمعصيته እንላለን ሌላ አዲስ ሊያመጡልን ነው ወይም ያለፈውን ሐዲስ المصنف صاحب المتن እንግዲህ ሊፈስሩልን ነው ልብ እንላለን ማጠቃለያ እንግዲህ መሳኢል ምናምን ይሉና ነው ወደ ሌላ ባብ የሚያስገቡት قال المصنف رحمه الله تعالى تأمل الخمس اللواتي في حديث عبادة بن الصامت ላይ ያሉትን አምስት ነገሮች አስተንትን እንግዲህ እነዚህ አምስቶች في شرح وتبيين المسائل القول المفيد እንግዲህ لا نظير له بلنا مع فوائد جمع اخرى السنن متابعه ማድረግ ነው جنب فتح المجيد ማንን ማንበብ አለብን القول المفيد لا نستغني عنه እነዚህ አምስቶችን እዛ አልሸረህም እዛ ላይ እንግዲህ ሸሃደታንን ሁለት ይላል وأن عيسى عبد الله ورسوله وكلمته ألقاها إلى مريم وروح منه ሶስተኛ ይላል وأن الجنة حق አራተኛ وأن النار حق ስንተሆኑ አምስት ባይሆን ሸሃደተን ብዙ ቦታ እንግዲህ አንድ ነበር ብለን ምን ቆጥራቸው ብዙ ቦታ ላይ ምን አድርገው ቆጠራቸው እና አምስቱ አሉ አሁን ያልናቸው ነሱን አስተንተን فإنك إذا جمعت بين حديث عبادة وبين حديث عتبان بن مالك حديث قال يسبسبك ጊዜ ሁለቱን ሐዲሶች ማዕናቸውን በአንድ ስታጣምር تبين لك معنى قول لا إله إلا الله لا إله إلا الله ማለት ትርጉሙ ይብራራልሃል በእخلاص ሲሆን ነው عتبان ላይ እንግዲህ يبتغي بذلك من ብሏል عتبان حديث وجه الله ብሏል በእخلاص ካልሆነ لا إله إلا الله معناه ይሄ ነው وتبين لك خطأ المغرورين ይሄንን ሐዲስ እንግዲህ ጀምዓ አድርገህ ስትረዳው ብዙ لا إله إلا الله ያለ ጀነት ይገባል ይያሉ የተታለሉ የተሸወዱ ሰዎች አሉ የነሱ መሳሳት ግልጽ ይወጣልሃል وفيه እዚህ ሐዲስ ውስጥ ምን አለ أن الأنبياء يحتاجون للتنبيه على فضل لا إله إلا الله እንግዲህ hatta ነብዮች እንኳን ቢሆኑ ሙሳ እኮ ናቸው ከሊሙላህ ዚክር አስለምደኝ አስተምረኝ ምዘክርበት አንተን ዱዓ ማረግበት لا إله إلا الله በላላች ባሮች በአጠቃላይ ምን ይላሉ አሉ ይሄንን ይላሉ ምን አላቸው እንግዲህ ይቺ لا إله إلا الله አንድ ላይ ቢቀመጥ ያኛው አንድ ላይ ቢቀመጥ ለማለት ቢህና لا إله إلا ተንቢህ አረጋቸው فغيرهم من باب أولى هنم صاحب القول المفيد نبياتوች على فضل لا إله إلا الله تنبيه የሚያስፈልጋቸው ከሆነ ከነቢያቶች በታች ያሉት ደግሞ من باب أولى ሰዎች አሁን ተውሂድ አትበሉ ይላሉ ለምን ተውሂድ አይባል ያለ ተውሂድ ጀነት አይገባ ጀነት የገባ ሸበብ ተውሂድ ይላል እያለ የሰራ አላህን Subhanahu Wa Ta'ala ይከጅላል ይፈራል ሳያውቅ ሳይሰራ ሳይማር ግን ዝም ብሎ አይሆንም لا إله إلا الله እንግዲህ شروط نواقض አሏት شروط አሏት مقتضيات لوازم አሏት እነሱ ከተሟሉ እንግዲህ بالمخلوقات كلها ترجحلي ተብሏል شرط ካጎደለ موانع ከተገኘ ያ አይገኝም والتنبيه لرجحانها بجميع المخلوقات እንግዲህ تنبيه ያለውን على فضل بالو كأول تعطفنا بجر لنقراونه على ذا فيه أن الأنبياء يحتاجون للتنبيه بالو عطفا والتنبيه لرجحانها بجميع المخلوقات ودسم እንግዲህ ያስፈልጋቸዋል الله سبحانه وتعالى ስለነባቸው ሙሳ مع أن كثيرا ممن يقولها يخف ميزانه سبحان الله እንግዲህ لا إله إلا الله بالمخلوقات ታደፋለ ታመዝናለ ግን አብዛኛው ብዙ لا إله إلا الله የሚል
سيئة يرجحبتها لا إله إلا الله بلو يهنقدي البلاء من القائل نو بلوال بيا الله المصاحب القول المفيد لا إله إلا الله كو ترجح بالمخلوقات كلها النزه ميزاناتቸው الله يطبقننا ቀላል የሚሆንባቸው ምን ሆነው ነው የላ ኢላሃ ኢላላህን ሸርጥ አጓለው ይሆናል ወይ ደግሞ መዋኒዕ ተገይቶ ሊሆን ይችላል እንጂ ቀውሉ راجح ነው وفيه إثبات الصفات خلافا للمعطلة ذا حديث ውስጥ እንግዲህ የአላህን ባህሪያቶች እንደሚገባው ማስበት አለበት እንግዲህ ሶስት ቦታ ነው የሚሉት አሁንም ያኛው የብዛው ኪታብ ባለቤት አንደኛ وكلمته القاها كملوا صفه الكلام እንረዳለን አሉ الله سبحانه وتعالى لموسى قل لا اله الا الله كمالته صفه القول አለው ብለን እንረዳለን اثبات ሌላ እንግዲህ يبتغي بذلك وجه الله عتبان بن مالك حديث ከሱ ደግሞ صفه الوجه كما يليق بجلاله وعظمته وكبريائه ማስበት አለበት ሙዓጢላዎች ለነሱ خلاف እነሱ ይሄንን አያሰብቱም زي معطلة قالوا እንግዲህ شامل ነው للجهمية والمعتزلة والأشعرية ونبتا للأشعرية ملال أحسنوا إيه نسخة للمعطلة ملونه وفيه أنك إذا عرفت حديث أنس عرفت أن قوله في حديث عتبان إن الله حرم على النار من قال لا إله إلا الله يبتغي بذلك وجه الله أنه ترك الشرك ليس قولها باللسان እንግዲህ የአነስ ሐዲስ ሙጥለቅ ነው የኢትባን ኢብኑ ማሊክ ሐዲስ ደግሞ ምንድነው ይያልን ነው ሙቀየድ ነው የኢትባንና የአነስን ሐዲስ አያይዘ ስትፈስር ሙጀረድ ቀውል ላ ኢላሃ ኢላላህ ለመሆኑን የአነስ ሐዲስ على اطلاقه ለመሆኑን በኢትባን ኢብኑ ማሊክ ሐዲስ የተቀየደ መሆኑን ትረዳለ ስለዚህ ላ ኢላሃ ኢላላህ በማለት የተፈለገው ሽርክን ትቶ በእخلاص ያለ ላ ኢላሃ ኢላላህ ያለ ሽርክ ውስጥ ያልገባ መሆኑ ይብራራልህና ትረዳለህ ሙጀረድ ሩቅያ باللسان እሱ አለ መሆኑን قال المصنف رحمه الله تعالى فيه مسائل እንግዲህ አለፈው موضوع ላይ ብዙ مسائሎች አሉ አለፈው ባብ ላይ الاولى ساعه فضل الله يا الله سبحانه وتعالى ترفات سفي مهون على ما كان من عمل كالون يترددال الثانية كثرة ثواب التوحيد عند الله لمالت بهن لا إله إلا الله كالو تررتونوال يتوحيد ثواب الله زند بزمهن الثالثة تكفيره مع ذلك للذنوب مع كثرة ثوابه وانجل وجن معبسو توحيد لأتيتك بقرابها مغفرة كالسنة يترددال الرابعة تفسير الآية 82 التي في سورة الأنعام الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم تفسروا الكوالف باب له بظلم مالت من مالتنا وبلو نبيات صلى الله عليه وسلم السنم تررتنا الخامسة تأمل الخمس اللواتي في حديث عبادة قدم يا الناج ومسائل استدقم السادسة أنك إذا جمعت بينه وبين حديث عتبان وما بعده እንግዲህ عبادان حديث የعتبان ابن مالكንም ሌሎችም ከሱ በኋላ የመጡትን حديث جمع ስታረግ تبين لك معنى قول لا إله إلا الله يا لا إله إلا الله معنى ይብራራልሃል እንግዲህ በእخلاص በየቂን በዕልም የተባለችው ናት ከሳት حرام የምታረገው ሰውየውን ማለት وتبين لك خطأ المغرورين የነዛ የተታለሉ የተሸነገሉ ሰዎች መሳሳት ግልጽ ይወጣልሃል እንግዲህ ስትጠይቃቸው ወየሆነ ነገር እየሰሩ ስትላቸው ላ ኢላሃ ኢላላህ እንላለን ላ ኢላሃ ኢላላህ ያለ ሳት አይገባም ላ ኢላሃ ኢላላህ ያለ የት ነው የሚሄደው ይላል የጀነት ነው ይላል ላ ኢላሃ ኢላላህን ጠብቃታል ወይ አስለን ታውቃለህ ላ ኢላሃ ኢላላህን ማዕና ሸርጧኩ من شروطها ምንድነው ብለናል العلم بمعناها ማወቅ አለብህ ከዛ ሙባዶች አሏት ነዋቂድ የሚባሉ ብዙ እንኳን ቢሆኑ አሽሃሩሃ አሽራ ናቸው ተብሏል ከነዛ ከነዋቂዶች ተጠብቀሃል ወይ ያንን ካረክ ነው ሸርጥ አሟልተ ነዋቂድ ኢርቲካብ ካላረክ መዋኒዕ ካላመጣ ይሄ ላ ኢላሃ ኢላላህ ያለ ሰው ወዕድ እሱ አንተ ላይ ምን ይሆናል ይከሰታል ካልሆነ አይሆንም طيب كثير من الناس يخطئون في فهم أحاديث من قال لا إله إلا الله دخل الجنة ብዙ ሰዎች
ሳሳታሉ አሉ። ይሄንን ሐዲስ በመረዳት من قال لا اله الا الله دخل الجنه ያለውን ሐዲስ ባረዳር ላይ አብዛኛዎቹ ሙስሊም ተብዮች ይሳሳታሉ። فيظنون بأن التلفظ بها يكفي وحده للنجاة من النار ودخول الجنة. لا إله إلا الله ብቻ ማለት በቃል በምላስ ይበቃል ከሳት ለመዳን ጀነት ለመግባት በቂ ነው ብለው ይገምታሉ ያስባሉ። وليس كذلك ነገሩ ደግሞ እነሱ እንደሚገምቱት ያላደለ ሆኖ فإن من يظن ذلك من المغرورين لم يفهم لا إله إلا الله. ይሄን እንግዲህ የሚጠረጥር የሚገምት من المغرورين لا إله إلا الله معنى አልተረዳም። لأنه لم يتدبرها لا إله إلا الله معنى ስላላስተነተነ إذ إن حقيقة معناها إذ تعليلية ናት እንግዲህ لأن እንደማለት ነው። إذ إن أننا يصافوا እንግዲህ إذ تضاف إلى الجمل ይላል። إذ እንግዲህ ጁምላው እስሚያም ሆነ ፊዕልያ ሆነ المهم ወደ ጁመል ብቻ የሚጠጉ ነገሮች አሉ። من بينها إذ ናት ተብሏል። ስለዚህ إن ነው የምንለው። إذا ከሆነች ደግሞ ጁምላ ሆኖ ጁመል ፊዕልያ ብቻ ካልሆነ ወደ ጁመል እስሚያ አትጠጋም إذا ይላሉ። المهم እንግዲህ ጃዳው አንዳንድ ወጣ ያሉ አቋሎች ቢኖሩም ከኢዝ በኋላ አነ ከመጣች ምንድነው የምንለው ይያልን ነው ኢነ ነው የሚባለው። ኢዝ ኢነ معناها እንግዲህ تعليليانات ይያልን ነው። ኢዝ ኢነ نعم إذ إن حقيقة معناها يا لا إله إلا الله معناها هو البراءة من كل معبود كالله ليلا كميجزواቸው ነገሮች ሁሉ መጥራት ማለት ነው። والتعهد بتجريد كل أنواع العبادة لله سبحانه وحده المقبات يا أملكون زرفوች በአጠቃላይ ለአላህ ብቻ በማድረግ ቃል መግባት والقيام بها بأنواع العبادة على الوجه الذي يحبه ويرضاه الله بمفلقونا بمودو ملكه. فمن لم يقم بحقها من العبادة بمقبو بلا إله إلا الله حقها القوم كعبادة كاملكه أو قام ببعض أنواع العبادة ثم عبد مع الله غيره ويتوسنوا عبادة وجه الله أرقو يتوسنوا تندقمك الله للا لصرف أرقه من دعاء الأولياء والصالحين أولياء صالحين كما ترى دعاء الرسول مالتني مثل والنذر لهم ونحو ذلك فإنه يكون هادما لها. لا إله إلا الله من يرجع هنا الله يا فرس يدرمامس ይሆናል። هدم ማለት ይሄን የተሰራውን ህንጻውን ይሄንን ማፍረስ هدم ይባላል። طيب فلا تنفعه دعواه ሙገታው አይጠቅመውም ولا تغني عنه شيئا. لا إله إلا الله مجرد التلفظ ምንም የሚያብቃቃው ነገር የለም አታብቃቃው. ولو كان مجرد قولها كافيا لا إله إلا الله ማለት ብቻ የሚበቃ በነበር لم يقع من المشركين ما وقع من محاربة الرسول صلى الله عليه وسلم ومعاداته. ስለሚያውቁ እኮ ነው لا إله إلا الله ካሉ አምልኮን በአጠቃላይ ለአላህ ብቻ ማድረግ አለብን ማዕናውን ስለሚያውቁ ቃሉን ብቻ ማሰማትማ ቢሆን ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ ዘመቻዎች እነ በድር እነ ኡሁድ እነ ኸንደቅ እነ ፈትህ ሌሎችም ገዛዋቶች ምን አይሆኑም ነበር አይከሰቱም ነበር። ጫል ሙጀረድ ቀውሊያ የሚጠቅም ካፊ በነበረ ጥላትም አያረጓቸው አይዋጓቸውም ነበር። قال الله تعالى فاعلم أنه لا إله إلا الله. شرط እንግዲህ علما ሲዘክሩልን ወቅ ከአላህ ሌላ በሐቅ የሚገዙት እንደሌለ አላህ ብቻ እንጂ ሌላ በሐቅ የሚመለክ እንደሌለ ወቅ وقال إلا من شهد بالحق وهم يعلمون. መጀመሪያውን አያ ሙሐመድ 19 ይላል። ያሁኑን አያ الزخرف እንግዲህ መጨረሻው አካባቢ ነው 86 ይላል። فمن لم يوفي بها ያላሟላ ማለት ነው لا إله إلا الله معنى يوفي يوفي ይቻላል ويعمل بمقتضاها بلا إله إلا الله ባስፈረደችው ያልተገበረ ያልሰራ لا ينفعه التلفظ በቃል ብቻ ማለቱ የሚጠቅመው ነገር የለም አይጠቅመው. وكل من جعل شيئا من أنواع العبادة لغير الله
فهو إما جاهل بمعنى كاملك وزرفوت كالله لا يارق لا إله إلا الله المعنى ويعلوك أو كاذب في ادعائه الإيمان مؤمن يال بممقته ومقته لا يبابالو لا وعشونهم يهونوا كهولت وطا وأولئك هم المغرورون نزيه لا إله إلا الله المعنى ما يوقوا ويدعواتቸው ላይ ውሸታሞች የሆኑ ደግሞ የተታለሉ የተሸወዱ የተሞኙ ማለት እነሱ ናቸው دليل قل هل ننبئكم بالاخسرين اعمالا الى الله سبحانه وتعالى ننግራችሁም ወይ ልንገራችሁ استفهام تقريري بالاخسرين ማለት በከሳሪዎች اعمالا ከስራዎች በኩል الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون انهم يحسنون صنعا كما 3 እስከ 104 ይላል ሱረቱል ካህፍ እንግዲህ እነዛ ስራቸው የጠፋባቸው የተበላሸባቸው ናቸው ባይሆን ሲበላሽና ሲጠፋ እያሳመርን እየመሰላቸው أولئك الذين لم يؤمنوا من دينهم أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا إنه لا يأتي الرجل الضخم يوم القيامة فلا يزن عند الله جناح بعوضة الله يتبكان سلازه لا إله إلا الله المعنى أو كان شرط أموالتن سنلات كسات الندنالن جنة النقبالن مجرد التلفظ እንግዲህ መግሩሮች እንደተሳሳቱት ሁሉ የተወሩ ሐዲሶችን እዚህ ኪታቡ ተውሂድም ላይ ሌሎችም ኩቱቦች ላይ ሁሉንም ጀማዓን ነው መረዳት ያለብን አንድ ጥሎ አንድ አንጠልጥሎማ ከሆነ ሐዲሱን بعضها ببعض ማማታት ይሆንብናል ይቀጥላል مسائل السابعة التنبيه للشرط الذي في حديث عتبانة أو قدم يالنون هو قوله يبتغي بها وجه الله ومن قالها يبتغي بها وجه الله لا بد أن يعمل ويخلص عمله لله دي الله انفيد فلقوا بإخلاص لا إله إلا الله يالا لا بد من ما أدرق اللب الله يودون بإخلاص يتقبران ስለዚህ لا بد من العمل نايه شرط برار الله الثامنة كون الأنبياء يحتاجون للتنبيه على فضل لا إله إلا الله قدم مقبيا ولا يبرران التاسعة التنبيه لرجحانها بجميع المخلوقات مع أن كثيرا ممن يقولها يخف ميزانه انقدها البلاء من القائل لا من القول قدم دال العاشرة كذلك ألفه انقدي موضوع كم من الرداء السرنية ومسألة النص على أن الأراضين 7 كالسماوات يا شباب سماي ብዙ ቁርአን ብዙ አያቶች ላይ 7 እንደሆኑ ነሳል ቁርአን በመሬት ዙሪያ የለም አለ የለም ነስ صريح የለም ግን ከአሐዲሶች ብዙ አለ አሁን ያሳለፈነው ሐዲስ ላይ والأراضين ال7 في الصحيحين ያለ ሐዲስ አለ ከሰው سنزر متها المريت غصب يارقى طوقه يوم القيامة في 7 أراضين إلى له من 7 أراضين في البخاري ومسلم على حديث قديس مريتوچم 7 ናቸው قرآن لا إشارة لنا آخر آيات وانتجلال من سورة الطلاق الله الذي خلق 7 سماوات ومن الأرض مثلهن إلى قديس علماء التفسير مثلهن مالت في الحسن والهيئة አይመችም አሉ بالله ያያሉኩ በለውን በመናምን መሬትና ሰማይ ምንድናቸው ድድ እኮ ናቸው አይደለም ይሆኑት فلم تبقى المثليه الا في العدد مثلهن ማለት በቁጥር ማለት ነው ስለዚህ እዚች አያ ላይ ኢሻራ አለ ተልሚህ አለበት 7 እንደሆኑ እንጂ ነሰን ሰማይ እንግዲህ 7 እንደሆኑ ብዙ አያቶች ላይ አለ ምንድነው አሁን የቀራኋትም አያ الله الذي خلق 7 سماوات طيب عمم لا ያለ ሌላ ብዙ ቦታም ላይ አለ ስለዚህ 7 ሽዳዳ ማለት ሰማያቶች ናቸው طيب መሬትም 7ቶች እንደሆኑ ሐዲስ ላይ ነሳ አገኘን እንግዲህ ሐቂቃ ነው فوقها فوق فونتن ከዚህ በታች አንድ ከዛ በታች አንድ ከዛ በታች አንድ ይሆነ 7 ማለት አንዳንድ ፈልሰፋዎች እንግዲህ ቃራት ናቸው ወይም ፕላኔት የሚባለው ነው ምናምን ይያሉ የማያውቁት ውስጥ ገቡ ያ ሸባብ ይሄ ነገር
የቀራውን ብትማር ይሄ ዓለማዊ ትምህርት ነው የምትሉት እናንተ ምንድነው ያጀበው ዓለማዊ ትምህርት ማለት ምን ማለት ነው في احد يشرح لنا يا شباب ሙያቸው አይደለም አያገባቸው እንግዲህ መሬት 7 እንደሆነ ሰማይ 7 እንደሆነ ገይብያት የሚባል ነገር አለ ያ ሸባ ገይብያት የሚታወቀው عن طريق واحد فقط وهو الوحي ስለ ገይብያት መናገር የሚችለው ነብይ ነው ግልጽ ነው ግልጽ አይደለም ያ ሸባ فيلسوف لا يتكلم في هذا የራሱ ያንንም እኮ የተخصصበትን ማዳ ማያውቁትም በደም እንዴት ማያውቁት ውስጥ ይገባሉ ስለዚህ በሐቂቃ ጥባቃ ናቸው 7 መሬቶች አሉ ለዛ አንድ የመለከ ይላሉ ፉቃሃዎቻችን ይሄ ዛሂሩን ለምሳሌ ይሄ ቤት ያንተ ከሆነ እስከ ታችኛው 7 እስከ 7ኛው መሬት ባቅጣጫ ያለው ያንተ ነው ወደ ላይም ሆዋው ማለሽ ያሸባ የማን ነው ይላል የራስህ ነው طيب على كل ይሄ እንግዲህ እዛ في كتب الفقه والحديث ደግሞ እናየዋለን ከዚህ ምን እንረዳው ነሱ ሐዲሱ ሰማይ 7 እንደሆኑ ሁሉ መሬትም 7 መሆናቸውን ግልጽ ታስቀምጧል الحادية عشرة أن لهن عمارا السماوات ስላሉ እንግዲህ ለአቅረብ ይመዝኩር ነው የሚመጣው عمار አሏቸው وعامرهن ብሏል وهم الملائكة للسماوات عمار አሏቸው وهم الملائكة الثانية عشرة إثبات الصفات خلافا للأشعرية زي እንግዲህ بعض النسخ للمعطلة إلال وهي أحسن إلى صاحب القول المفيد እንግዲህ أشعرية كان عندي جماعة ብቻ ነው የሚጠቁመው معطلة ካልንስ ሻሪያዎችም ይገባሉ ጀህሚያም ይገባል ሙዕተዚላ ሁሉም ይገባል ያልናቸው صفاتዎች ቀደም الثالثة عشرة أنك إذا عرفت حديث أنس عرفت أن قوله في حديث عتبان فإن الله حرم على النار من قال لا إله إلا الله يبتغي بذلك وجه الله أنه ترك الشرك ليس قولها باللسان بمجرد اللسان بجا تلفظ على مهون أنس حديث لا يتفلقه بجمعك مع حديث عتبان ترد له الرابعة عشرة تأمل الجمع بين كون عيسى ومحمد عبدي الله ورسوليه እንግዲህ عبدينا رسوليه مسنى ነው ያጀበ የካነ የምትባለው ነገር ብዙ ጊዜ ብለናል ምን ስራ አላት ተብሏል ترفع الاسم وتنصب الخبر وكذلك كون የሚለው እንግዲህ ከካነ የሆነ ነገር ነው መስደሩ ነው መስደሩም የፍዕሉን ምን ያደርጋል ይሰራል ስለዚህ እንግዲህ የከውን የሚለው ባይሆን ሲሰራ ስሙ ሙዳፍ ኢለይሂ ሆኖ ስለሚመጣ ለፍዘን ይጀረራል መሐሉ የከውን ስም ስለሆነ ምንድነው ነው የምንለው መርፉዕ ነው عبد የሚለው የከውን خبሯ ስለሆነ ምንድነው ይያልን ነው منصوب مسنى من الصبب ምንድነው ብለናል بياء نيابه عن الفتح እንግዲህ عبدي አሁን ምን ከስራት ያይቱ لالتقاء الساكنين ነው عبدي الله ورسوله እንግዲህ ይሄን ሰበሰበ ሐዲሱ ላይ ልብቃል من شهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله وأن عيسى عبد الله ورسوله سلسل سبس محمد عيسى عليهما الصلاة والسلام يا الله باريانا يا الله ملاكتنيا ناتشو تمساسايوች ናቸው عيسى እንግዲህ يا الله ابن ማደል اللهم ማደል بل هو عبد الله ورسول ይሄ እንግዲህ ተአሙል ስለሚያስፈልገው ነው አንዳንዶች ስለተመሙ ተፈኩር ተአሙል ስለሚያስፈልገው الشيخ ابن عبد الوهاب رحمه الله ይሄንን ዒባራ የተጠቀሙት ተአሙል ስለሚያስፈልገው ነው ቦታው الخامسة عشرة معرفة اختصاص عيسى بكونه كلمة الله እንግዲህ ባፈጣጠር ይለያያል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደማንኛውም ሰው ከአባትና ከእናት ነው የተፈጠሩት ሌሎች ሌላ የሚሉም ቢኖሩ ሸጣሐት ነው ኢሳ ግን አፈጣጠር ላይ በከሊመቲ ኩን ነው የተፈጠሩት በዚህ ይለያሉ طيب السادسة عشرة معرفة كونه روحا منه روحا من الله مالت
من الأرواح التي خلقها الله مالت ميتشين من انجدي تبعيدية النارقاتم وي بيانيانات وابتدائيانات روحيت من قبل الله كسائر الأرواح يتفترجنات السنم ماوك እንግዲህ ኢሳና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚገናኙበት አለ ምን የሚሉበት አለ ያልን የሚለያዩበት አለ የሚያገናኛቸው ሁላቸውም የአላህ ባሪያና የአላህ መላእክተኞች ናቸው የሚያለያያቸው ደግሞ የኛው ሰውዬ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሳኢር البشر والانبياء قل انما انا بشر مثلكم እኮ ነው የሚሉት يوحى الي ስለዚህ የተፈጠሩት እንግዲህ አባታቸው ማን ነው የሚባለው ብለን كعبد الله እና كአሚናን በዙ ሰዎች በሚያረጉት ግንኙነት መልኩ ነው የተፈጠሩት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሳኢር الناس اما عيسى آية من آيات الله ስለሆኑ بكلمة كن بذه الله يالو بافتاطر كيفية 17 معرفة فضل الإيمان بالجنة والنار እንግዲህ ጀነት ሐቅ ነው እሳት ሐቅ ነው ብሎ ያመነ أدخله الله መጨረሻ የሚለው እኮ ጀነት ያስገባዋል በኢማንና በጀነት የማመን ተሮፋት 18 معرفة قوله على ما كان من العمل ذا سلفنا الشرحون እንግዲህ ትንሽም ቢሰራ ብዙም ቢሰራ بعد ما حقق التوحيد አንዳንድ ማዓሲዎችንም ቢሰራ ሽርክ እስካልሰራ ድረስ የጀነት ነው 19 معرفة أن الميزان له كفتان እንግዲህ في حديث البطاقة ከሆነ حديث البطاقة እኮ حديث المتن አይደለም የመተና حديث ነው የሸርህ حديث ነው ያጀባ የሸርህ ነው እሳቸው እየተናገሩ ያሉት የመኑን ነው የመትኑ حديث ከሆነ ትንሽ ያስቸግራል ብለዋል انتقال ذهن ያጋጥማቸው ሊሆን ይችላል المصنف قالوا صاحب القول المفيد المهم እኛ የሚዛን حديث البطاقة ከሆነ صريح ነው እዛ አኺራ ላይ ያለው ሚዛን ምን አለው ሁለት ጆሮዎች አሉ ይሄ የሙሳ ሐዲስ በሚመለከት እንግዲህ ሚዛኑ اخروي ለመሆኑ ሐዲሱ ግልጽ አይደለም አላህ ያላቸው ለሙሳ ምንድነው ሰማያቶችም ሰብዓ አረዲንም ሁሉም في كفة ቢደረጉ الارض ምንድነው لا اله الا الله في كفة ቢደረጉ ለማለት ቢህና ይሄ ተምሲል ነው እንጂ ሚዛን አኺራ ሚዛን ላይ ለመሆኑ ሐዲሱ ምን አይደለም እየተባለ ነው صريح አይደለም ስለዚህ የአኺራው ወደ አኺራው ሚዛን ذهናቸው ትንሽ እንዲቃል አድርጎ ሊሆን ይችላል ይላሉ المهم كتاب حلال ያለው ترون القول المفيد على 20 معرفة ذكر الوجه كما يليق له سبحانه وتعالى الصلبات طيب ስለዚህ እንግዲህ صفات አለውም ውስጥ ይገባል በተخصيص መልኩ የኛው ስለተዘከረ ያንን باب ጨረስ الى الباب الثاني لنገባ ነው باب بتنوينم ይቻላል بإضافة ይቻላል من حقق التوحيد دخل الجنة بغير حساب تحقيقا يفسر لنا قال المصنف رحمه الله تعالى باب من حقق التوحيد دخل الجنة بغير حساب شرح لنا أي ولا عذاب እንግዲህ ተውሂድን ጥርት ያረገ ኢማኑ الإيمان المطلق የሆነ ጀነት ያለ ሒሳብ ያለ عذاب ይገባል ይሄን ማለት እንግዲህ ተውሂድህን تحقيق خالص አርጋህ من المعاصي لا صغائر لا كبائر አልሰራህም የአይነት ሰው ምን ይሆናል ሒሳብም ያለበት ምንም ያለበት ሰልፈናል እኮ የነዛን የ70000 ሐዲስ بلا حساب ولا عذاب جنة جبال وده شرح جبال لنجري طيب قلت الشارح ناتشه النميلوت تحقيق التوحيد مالتها له تخليصه ما ترات مالتنا له وتصفيته ياونو ما ترات ما بتر من شوائب الشرك والبدع والمعاصي شوائب شائبة جمعنا انقدي كشرك كلكلوچنا كبدعنا كوانجل كلكلوچ ጥሪት ማድረግ ነው تحقيق التوحيد ማለት بدعም ያልሰራ معاصيም ያልሰራ ሽርክም من باب اولى ያልፈጸመ توحيدን ጥሪት ታርጎ በዛው ላይ الاعمال الصالحه مخلصا يسرى የዚህ ጀዛኡ እንግዲህ دخول الجنه بغير حساب ولا عذاب في قرة العيون وتحقيق التوحيد عزيز في الامه እንግዲህ ከባድ ነው አሉ في هذه الامه
እንግዲህ መገኘቱ ያስቸግራል لا يوجد إلا في أهل الإيمان الخلص ጥሪት አላህ ያረጋቸው የኢማን ባለቤቶች እነሱ ዘንድ እንጂ አይገኝም الذين أخلصهم الله واصطفاهم الذين نزل أخلصهم الله ያጠራቸው የሆኑ واصطفاهم من خلقه كفطران يمرطاቸው የሆኑ እነሱ ዘንድ እንጂ አይገኝም كما قال تعالى في يوسف عليه السلام كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين يا قراءتين እንግዲህ عاصم مخلصين ብላችሁ ነው مخلصين መትቀሩ المخلصين ነው እኛ ካጠራናቸው ከመረጥናቸው ባሪያዎቻችን ነው يوسف 24 ይላል بفتح اللام وفي قراءة المخلصين بكسرها بدي مخلص مع الله إن مخلص وهم في صدر هذه الأمة كثيرون أهل الإيمان الخلص الذين أخلصهم الله واصطفاهم من خلقه الزج أمة مجمرة وصحاب وزندنا التابعين لهم بإحسان الناس زند بزن البروال وفي آخرها هم الغرباء في آخر هذه الأمة غرباء وجناتشو وهم الأعظمون قدرا عند الله بدرجة بكل جن الله زند الناس يلاك درجة الله وقال تعالى عن خليله عليه السلام قال يا قوم إني بريء مما تشركون سوتشوي እናንተ ከምታጋሩት ከሽርካችሁ የጠራሁ ነኝ إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إني سماي مريتين እንግዲህ ይፈስሩታል አሁንም ያለ ሚሳን ሳቢቅ ለፈጠረ ጌታ ወደሱ ዛቴን አስቤያለሁ ከሙሽሪኮች አይደለሁም ብለው ምን አረጉ ተበሪ አረጉ ይያለ አላህ Subhanahu Wa Ta'ala ያመሰገነ ኢብራሂምን ይናገራል እንግዲህ ተናኡ አላህ የሚወዳቸው የአላህ ባሪያ ስለሆኑ እኛ አርአያ እንድናረጋቸውና እንድንወዳቸው حب في الله والبغض في الله من أوثق عرى الإيمان ስለሆነ ልንከተል ሲፈስሩት الأنعام 78 እስከ 79 ይላል أي أخلصت ديني وأفردت عبادتي إني وجهت وجهي يالون سفسروا أخلصت دينين تريد رجاله وأفردت عبادتي أملكتين إفراد رجاله للذي فطر السماوات والأرض أي خلقهما وابتدعهما على غير مثال سابق من ملوال سبق نقدي في الماضي سابق هنا اسم الفاعل نقدي أسمسلو سايون كراسو جمرو سماياتنا مدرات اللفتر جيتا دينين عبادين أترتشالو حنيفا أي في حال كوني حنيفا أي مائلا عن الشرك إلى التوحيد ولهذا قال وما أنا من المشركين طيب ونظائر هذه الآية في القرآن كثير يعني مساسلون دي بزو آياتوች አልፈዋልም ይመጣሉም كقوله ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا النساء 125 وقال تعالى ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى እንግዲህ ለإخلاصنا لمتابعة ما أسرجاناتቸው እነዚህ ሁለቱ አያቶች ብለናል أكثر من مرة قال العماد بن كثير رحمه الله في الآية في معنى هذه الآية يقول تعالى مخبرا عمن أسلم وجهه لله أي أخلص له العمل وانقاد لأوامره واتبع شرعه ولهذا قال وهو محسن دي الله سبحانه وتعالى تزاز يفسم يكلكلون يتكلكلن شرعون يتكتلن وهو محسن على أي في عمله واتباع ما أمر به وترك ما نهى عنه وزجر فدلت هذه الآية العظيمة يلاكتشونتشو أنكس مرة على أن كمال الإخلاص إنما يوجد بترك الشرك كمال الإخلاص مولوه هنا إخلاص ميقنيو من سيوى النوال شرك ستاونو والبراءة منه كشرك بمطراتنو وممن فعله ممن فعل الشرك كشركم تترى له كمشركم ستترى كمال الإخلاص من رقاقة اللي ينستام والله كما تقدم في الباب قبل هذا فقيل بين قوسين طيب قال المصنف رحمه الله تعالى ما ترجال يا متنو لبابه
قال الله تعالى إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يكن من المشركين ما تهيا إلى النحل أواخر وكبابه. طيب قدي بارات صفة بارات باهري أما سجنا أثنى على إبراهيم الله سبحانه وتعالى خليله إبراهيم بارات صفة أما سجنا شو عندنا أمة نبر أمة مالت قدي قدوة في الخير أمة قرآن الله يتذكرت لأربعة معاني النوبلة قرآن الله قدي بذكرة أمة ملكا جنة إمام مالتنا دهر من الزمن ليلة جماعة من الناس ليلة لمن متالج ديننا ملة قدي قرآن تدبر يارق نقرأ كلمة أمة قرآن الله كما تاج من ناقنيات لأحد هذه المعاني الأربعة ليلة لا يلسم من تمتالب لنا القرآن وتشدقمو أراد تشمره الله تزا رسالة العبودية لي لسنت معنا تمتالب لها قدي أرادتو قرآن الله يالوت معنا وچوا ناتشو سلزه عندنا أمة بمالت أما سقناتشو أودساتشو قانتا لله ولتنيا صفت مطيع لله نبرو حنيفا صستنيا كباطل كشرك ودسلمنا زنبل يالو سيهون ويهونونات ولم يكن من المشركين أرادتنيا انجدي كمشركوش كاقاروش ايدلو حنيفا يالو انجدي بدءا ولم يكن من المشركين دقمو استمرارا إلى النهاية ولوها المصاحب القول يفسر على بس. طيب يشرح لنا توسننا لنا ذا الميال قريها أمدت من دنا من حقق التوحيد دخل الجنة بغير حساب سلالة إبراهيم يهن تحقيق عرقوال الذي هو كسر الأصنام بزو مصيبات شاقات ماتشو يا شباب يصبروا يكيناتشو بتأم هاي للناس لهنا كذابوا على الله سبحانه وتعالى بلجاتشهم مكراتشو لجاتشهم برا بوالده وقانتا لربه نبر يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين كبرنا متارد فلما أسلم وتله للجبين من إلى الكذاب ناديناه نبر واوالج وناديناه هلال لما جوابنا واويتون قبي سلانات هلال أن يا إبراهيم قد صدقت الرؤيا ذا لا يفسروا كميامات بزوا الله عندنا عند الزهر دو كارون بالله لا يصرفوا سيلو بالله صلاة تنتو قلبت على هلال لا أساس له من الصحة عندنا نتعلل عندنا ደግሞ ይሄ ቀፋው እንደ ብረት ሆነ ቢላው ቢያርፍበት ምን አልሆነም ላ እንግዲህ ሊያሳርፉ የአላህን Subhanahu Wa Ta'ala ትእዛዝ ይሄንንም እዛው ቃል المفيد ላይ ታገኛለህ المهم انا اوصي بقراءتي القول المفيد كاسمه ነው بيالله ካሁን በፊት طيب على كل الاحوال الله سبحانه وتعالى استسلاماتቸውን ሲያይ ناداه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين لنا إلى قوله وفديناه بذبح عظيم سلزل إبراهيم انقدي أرآياناته في التوحيد شرح هلال وصف إبراهيم عليه السلام بهذه الصفات التي هي الغاية في تحقيق التوحيد الله سبحانه وتعالى خليله إبراهيم متنوا الشوال بنزاهن باسالفناچو باراتو باهرياتوች التي صفات الاربعه هي الغايه في تحقيق التوحيد تحقيق እንግዲህ تخليص تصفيه ብለው ፈስረዋል توحيدን በማጥራትና እውን በማድረግ የመጨረሻ ድንበር የሆኑ በአራት صفቶች ወስፏቸዋል الاولى انه كان امه የመጀመሪያው صفት ይሄ ነው ኢብራሂም ኡማ ነበረ أي قدوة وإماما معلما للخير أمة مالت انقدي من مالتنا أرآيا نبرو إمام مري نبرو خير يتبالن باتقالاي أستماري نبرو وما ذاك إهادلم إلا لتكميله مقام الصبر واليقين يعني أرقاتشو الله سبحانه وتعالى قدوة في الخير أرقاتشو مقام الصبر يصبر يتقستن درجة ያሟሉ ለመሆናቸው እንጂ ለሌላ አይደለም የየቂንንም ደረጃ ያሟሉ ለመሆናቸው الذين تنال بهما الإمامة في الدين ذا في سورة
ألف لام تنزيل السجدة عليكم من يالن نقرألن يا شباب وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون ስለዚህ ከዛስ ትንባታ አርገው ለቀውል ኢንሳቢላ ابن تيميه ብለናል ከሳቸው በፊትም ላለ ኢማም ይነሰባል ብያለሁ بالصبر واليقين تنال الامامه في الدين የሚላም ስለዚህ ኢብራሂም እነዚህን ሁለት መቃሞች በጣም ያሟሉ ስለሆኑ ኡማ ያረጋቸው ለዚህ ነው الثانيه قوله قانتا قال شيخ الاسلام እንግዲህ ጥላቅ ሲደረግ ማን እንደሆነ አሳልፈዋል في مطلع الكتاب القنوت دوام الطاعه እንግዲህ ቁኑት له عده معاني ከ10 በላይ ማዕና አምጥተውለታል ከዛ መካከል አንዱ ማዕናው ጣዓን ማዘውተር ከአላህ ጣዓ አለ መውጣት እንግዲህ ኢብራሂምን ምን ይያላቸው ነው አላህ የኔን ጣዓ አዘውታሪ ነበረ ከኔ ጣዓ طرفة عين አይወጣም አሁንም صاحب القول ገባ ይሉና وكذلك ابنه ይላል ነብያችንም صلى الله عليه وسلم يا عائشة حديث في صحيح مسلم ያለ حديث كان يذكر الله في كل احيان كالله ጣዓ አይወጡ ነብያችን አስተምረውናል እኛን ሽንት ቤት ሲገባ የሚባል ዚክር አለ ሲወጣ መስጂድ ሲገባ ሲወጣ አሁን እንዲሰብሰብ ብለን ልንነሳ ስንል ምንለው ከቤት ስንወጣ ስንገባ እንግዲህ ያ شباب عمل اليوم والليله የሚባል ያለፉ አይማዎች አሉ المؤمن እንግዲህ ሲጠይቃቸው ያ ሱሐቢይም ሸራኢ አልእስላም በዛብን አጥብቄ የሚይዘው ምን ተለተልበት ነገር ንገሩኝ ምን አሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا يزال لسانك رطبا من ذكر الله ስለዚህ ኢብራሂም እንግዲህ ቃኒት ናቸው ማለት ሙዲም للطاعه مداوم على طاعه الله القنوت دوام الطاعه والمصلي سجاجال اذا اطال قيامه اطال ብለው ሲያበቃ እንግዲህ ሚሙን ረፍዐውታል ጣለ ከሆነ ቂያሙሁ ይባላል አጣለ ከሆነ ያ شباب ወደ ሙሰሊም ይመለስ አጣለ ውስጥ ሆዋል ፋዒሉ ቂያም የሚሆነው ምንድነው መፍዑል ቢህ ነው የሚሆነው ይነሰባል አይረፋም اذا اطال قيامه او ركوعه او سجوده فهو قانت እንግዲህ ቂያም ካስረዘመ ወይ سجود ወይ ركوعን ካስረዘመ ቃኒት ይባላል ሰጋጅ قال تعالى ማስረጃ ሲያመጡ አመን هو قانت مديم في الطاعه ማለት ነው انا الليل انا ማለት እንግዲህ ساعات الليل ساجدا وقائما يحذر الاخره ويرجو رحمه ربه كمن ليس كذلك እንግዲህ ሌሊቱን ሁሉ አላህን ፈርቶ ጧዓም ያደውም የቆመም ሲሆን ስጁድ ያረገም ሲሆን አኺራን ፈርቶ የጌታውን ረህማ ከጅሎ ይሄን የሚያረግ ጧዓ دائما بالليل የሚያረግ ይሄን እንደማያረግ ይሆናሉ አይሆንም ሻሂዳችን እንግዲህ ቃኒቱን انا الليل انتهى ملخصا الايات 9 من سوره الزمر ሶስተኛ صفات الثالثه انه كان حنيفا قلت الشارح قال العلامة ابن القيم الحنيف المقبل على الله المعرض عن كل ما سواه انتهى ابن القيم حنيف بمن فسروا ودع الله قلبا وقالبا يزور كالله ليلا كاله دغمو يا الله كالله ليلا يالن يتو بالله ብቻ የተብቃቃ ማለት ነው حنيف ማለት الرابعة أنه ما كان من المشركين أي لصحة إخلاصه وكمال صدقه وبعده عن الشرك من المشركين يالونبت انجدي إخلاصه صحيح سلوانا طرو سلوانا شركه يمولا سلوانا كشرك يراك سلوانا كمشركوش عيد بالنزه انجدي بالوصف الإيجابي والسلبي والصفات إبراهيم عليه السلام انجدي إن إبراهيم كان أمة قانتا لله أمة قانتا لله حنيفا صستو صفات إيجابية إبالال ولم يكن من المشركين دقمو صفة من إبالال سلبيات إبالال بهولتم والصفات سلزه يهنن يارقوا الله سبحانه وتعالى
የቂንና መቃማት الصبርን ተህቂቅ ስላረጉ ቁድዋ አደረጋቸው ይሄንን ስላረጉ እንግዲህ አወሉ ማን ይክሳ من الامه እንግዲህ ተሞከሩ እኮ ያሸባብ ሰዓት ላይ እስከመጣል የቂን ባይኖረው ሰው ይበከትበታል ዓለሙ ዲደሁ ሆነ እሱ ብቻ መሬት ላይ አላህ ባንተማ ምነው እኔ ብቻ ነኝ ሰማይ አንተ ብቻ ነህ ያለው ብለው ዱዓ አረጉ ብለናል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين قلنا ميهونو እኮ አላህ ያለው ነው ሰው ያለው አይሆን وما تشاءون إلا أن يشاء الناس አቃጥሉት እሳት ጨምሩት ነዶ ማያውቅ እሳት አንድደው እዛ ላይ ጨምሩት ወዳ አትበሉ الله سبحانه وتعالى قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم الله سبحانه وتعالى ቀዝቃዛ ሰላማዊ የሆንሽውኝ ይሄን طبيعتህን እንዳት ሁሉም እኮ ያላህ ምንድነው ብለናል ሸባብ እኛ የቂራችን ደካማ ስለሆነ እንጂ ሶብር ስለሌለን ነው እንጂ አላህ Subhanahu Wa Ta'ala የቂን ያለውን ሶብር ያለውን ضيعው ማያውቅም አይضيعም አላህ የቂን ይስጠን አላህ ኢኽላስን ካሚል አላህ ይስጠን ስለዚህ تحقيق التوحيد ያረገ جزاء بلا حساب ولا عذاب جنة መግባት ነው ሰዓታችሁ ስንት ይላል ተቅሪሩን ያስቀራናል እናቁም نعم طيب 18 ይላል ያስቀራናል ስለዚህ ያቆምነው من جمره إن شاء الله قول العلامة ابن القيم رحمه الله مفتاح دار السعادة مبالو كتاباته ላይ 147 ገጽ ላይ ያሉት ነገር ይኖራል حول ما قرأناه አሁን ቀራናቸው አራቱ ባህሪያቶች ዙሪያ እንግዲህ ሁሉም ወደየት እንደሚመለሱ ያስተምሩናል باذن الله سبحانه وتعالى درسنا المقبل يساچون ابابال بمشرح يونال نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه